نيرس كل كسول نير أي أنا تلقون نيرس اللي لسه بزحلو يا كتيتني ويروحنا نقدر كاف نورمال نقدر تجرو أبرئسها جزا خلاص هيوتي أبيد كأيا كا أو ساعة زي مسخالي إلا سلامات كوران تخاتات الشانالي بيتس كمل لهم لي كم تانا سلام صبوا له سلامكم بزحسنا ترفف يللي بيتسو ليكم لايك سبسكرايب لغوركم بيتسو كونوا متوعكم ما يفلين خرات حاتي سبسكرايب لغوركم أي زخم برتعنا عن تبارات عن حواتي كاب بتعمل مسكين أرجعت مثلهم سبسكرايب وقبر لكم حواتي غني اللي تينكيو بتعمل فاتيكم إلى معت مليكا كم تلمود مالتيو يا لزجاجهم فيديو له كم أون كم ترى استريحهم المتهم بزعوا أتيتنا أبي لزجاجهم فيديو تاتلو أو ساعات زي أبينا تيت مالتيو يا أبي تيتي حمي مع هوسبيتال كاملة كم أون كولاليت لقيتها خملة لي أنا يا لأبي ليه صح كالي سبي بالليل لذي هيوتي أبيد كأيا نا كولاليت لقيسلينا ورتيا بتعمل مكراخري قدام حيزو متيمنا له مالتيو مغنياتو مساخالة فكركا مساخال نورسو جنكا أو ساعة زي مساخالي إلا كالي هوت اللي مرح لا توسيت متيخا هيوت كابيدي على لنا كولايت كختلك سلي إلا كختلو تلخا كبيدي مغنياتو وسو سخانا يوعى الخيوت اللكا سول كالي نهوتنا وعلى الهوت اللونا لحلنا خاسير بشيوم مغنياتو هيوتي يبيد كأني أنا أدحنني الكات موت لها مقع كالي هو تلك كالي هو تلك عمسو مسخال له هيوتسي مسخال له لسب جدنيو كتريو مخنياتو نهيوت قداي زينا بطعم مكارا خار قدايو سلازي لولو نقرات وزح نقر سلني أنا حسكم مزاي خوني بديش عم ترشات سريع مويا وتملت ترخو أخم مالتي مخنيات بطعم مكارا خار بورت بحق مالزيو كاوز كله معلت اللي صار هو نورو دراما بطعم التموتشيني خمول مكار خمزي مكار آخر مكاتع خونتو الإدراما دسلو لنا يا أما ترشات تريو إيكم حزقن يا ولفت لزقاج خوي بيديك قبلكم أنهتكم مسايقون يا ولفت بيديك قبلكم نمنتاينا نزي قدس الناسب ونزي أخبر الناسب سي أدهبونا نهبو لكم تحاسبلو مبزحة الجيزة دك سبات زقوبروا عينة بحر له أمونغنا نقبروا عينة حادثة good morning تلي good morning قبل يتصبي good morning ليليو تسب عند حد عن good morning دي بلنو ويكتيتني ويروحنا نقدر كاف نورمال نقدر تجرو أبرئسها جزا خلاك كيف لا يزغمت أنت لا كيريو متى لا أوعد أخذت بالكمسب ويا relationship أفقري فقر ندهب كيو هلا صفر دي بكتوان ما محزنات ندهب كيو ويعركنت ندهب كيات صبو communication عند حزيل أب منقوهم تلومود نايدك سبات كششرة كان كربشة كان نايقدين normal سبس زخون كمالتي ግን you have to understand normal دي كونه سبات هلو هاليخا وي مويتكها نعوهم زي قدسهم سبات هلو آفهم تعوم لبهم كأ بلح كرا سبات هلو so خابزيهم you have to be careful دك سبات من مخانا مصر أيوخا بقبرهم بآفهم دي كونه cut them off your life sometimes it's difficult sometimes it hurts sometimes it's hard but the more you stay أفتي زلوا خنا تقمت أم حزنا ديو نسرح relationship دي نايفقر ديو أو سقعدت أنا أحكي the more تهسي مهناتهم سبعة يوم تقولي أي تقولي إيه قداي ما يكون in fact تقولي خامان more decibel مهناتو the only way they can be relevant in your life is to cause you a pain ولا حنت زوها بنعخس لزي بلهم أو اشتخاق أنزا ويشاء تندحفت إيرام شعو إسرنا 4 ساعات قبل الإسخاء جزا خلاكي كفلوا خنا بروخو لمالتي so خمسة عن السبات ندحر أقات إمام مخي ويلك صراحة كخون وسواء كخون مع حاجة كخون whatever the fastest way نعاخ تحاوي وينعاخ دمنا بتصبوا لبك بتحي نزام سبات يوم كم هيوت قولت كتوت يوم ذكاء تخينو زي كأل تخينو بفيزيكال اختار حق يوم كا emotionally كابوم ولا حنت نجار كتسبيه بالكن that's the only way that's the only trick I think هيوتي أبيد كأيا ناكولاليت لقسلينا ورتيا بتعمل مكراخري مغنياتو مساخالة فكركا مساخال نورسو جنكا أو ساعة زي مساخالي إلا كالي هوت اللي مرح لا توسيت متيخا هيوت كابيدي على لنا كولايت مغنياتو كولاليت ملقاسو ليكونتو كبير نجار لجورو السنة وعلى خالي هوتي مرح له عاوز نجار زي مسؤول لسب مسؤول هوت لمرح لسب له ناتو سانك سم نايقدنيو كمتو نميري طيقو
ዝሕቶ ዚስቲ ከመይ ተቕበልዮ ኢሉ ዝጠየቃ ማለት እዩ ብዙይ ቦይኑ እዩ ክውስና ዘለዎ እምበር ክጥየቃ እውን ይግብኦን ምክንያቱ ከቢድ ጥያቄ እዩ እሳ ትብሎ ጥያቄስ እሳ ትብሎ መልሲስ ፍሉጥ እዩ ከም ትልሞ ስትሉ ከም ትረኽሞ ማለት እዩ እና ኮመንት ላነብክ ነይረ ኣጋጣሚ ያው ኣነ ተልኾን ነይረስ ክልግሰሉ ነይረ እየ ኣነ ተልኾን ነይረስ ዝብል ሰብ ብዙሕ ኣለዎ ያብ ከምጠልኩም እየ ኮመንት ማለት እዩ እና ብቻ ብጣዕሚ ደስ ዝብል ካብቲ ዝሰርሕዎ ነበሩ ኩሉ ድራማሲ ኣነ ብጣዕሚ እየ ትምችውኒ እቲ ሓሳብ ማለት እዩ ምክንያቱ መከራኸሪ ጉዳይ እዩ መከራኸሪ ኣርእስቲ እዩ ምክንያቱ ትፋቐር ኢኻ ብሓደ ነርካ ብዝኾነ ኣጋጣሚ ተፈላለኻስ መፂኡ ድንገት ተድሕነና ክብለካ ተሎ ይኸብደካ እዩ ምክንያቱ ሰብ ኢኻ ሕሉፍ ዝሓለፍካዮ ሂወት ታሪክ ይመፀካ እዩ ይቕረፀካ እዩ ለለ ካብ ኩሉ ሰብ መሪፁ ንዓኻ ሂወተይ ኢድካ እየ ንላና ኣድሕነኒ ክብለካ ተሎ ከቢድ እዩ ለለ ከዓ ከቢድ እዩ ብእውነት ንስኻትኩም ተትኾኑ ነርኩም እንታይ ምገበርኩም ነርኩም ቅረፅዎ እሞ ተፍቅርዋ ትፈትይዋ ብሓደ ብዙሕ ነገር ዝሕለፍኩም ወይ ከዓ ብዙሕ ነገር ዝሕለፍክ ሰብሲ እስኺ ናይ ባዕልክ ሂወት እናመራሕኺ ድንገት መፂኡ ግን ሂወተይ ብኢድካ እያ ለላና ሂወት ኣድሕነኒ ድራማ ኮይኑ ዘይኮነስ በቃ ብኖርማል ትሓስቦ ተለካ ኮይኑ ትመፀካ ተሎስ እንታይ ይስምዐኩም ነይሩ እንታይ ምበልኩም ነርኩም እንታይ ክሓሳብ ምሃብኩም ከቢድ ጥያቄ እዩ እና እሳ ከዓ ያው ብዙሕ ነገር ሓሊፋትሉ እያ ያው ኣብ እንትና ሃለየ ኣብዚ ሊብያ ናሃለወ ብዙሕ መስዋዕቲ ከፊላት እያ ብዙሕ ናበኸየት ናለመነት ሂወቶ ድሒናቶ እያ እና እዚ ዝገበረልካ ሰብ ከዓ እሞ ከቢድ እዩ በዚወይ ሓሳበይ ብዙሕ ሓሳበይ ንምግላፅ ላመንኮርክ ነይረ ግን ሓሳብ ናይ ምግላፅ ዓቕሚ ወይ ከዓ ከምዚ ልምድስ የብለይን ግን ንስኻትኩም ተትኾኑ ነርኩም እንታይ ምገበርኩም በእውነት የብለይና ያው ሓሳበይ ተረዲኡ ምኳን ተስፋ ይገብር እና ንስኻትኩም ተትኾኑ ነርኩም ኣብዚ ድራማ እዚ ብዙሕ ነገር ሕሊፍኩም ብዙሕ ነገር እንትን ሕሊፍኩምስ ኣብ መንጎ መፂኡ ሂወተይ ኢድካ እየ ለላና ኮላሊትካ ለግሰለይ ትብለካ ተሎስ እንታይ ምተሰማዕኩም ነርኩም ምለገስኩም ዶ እንታይ ከምበልኩም ነርኩም እስኪ መልስኩም ኣብ ኮመንት ኣቕምጡለይ ያው ኣቢየ ግን ያው እሺ ከም ልላ ቲቲ እውን ከም ትሕጎስ ያው በዓልቲ ምልእ ተስፋየ እሺ ኢሉ ያው ምስ ሜር እውን ያው ፍቅሮም ናይ ገንዘብ ፍቅሪ ደኣ እኒአዎ ኮይኑ ከይዱ እምበር ኣፍቂርዋ ደልይዋ ኣይኮነን ከይዱና ስለዚ ከምታ ርእሲ ሪኢኹምዎ ዝመፃኹም ኣቢየ እሺ ኢሉ ሂወት ክልግሰልክ እየ ኮላሊተይ ክህበኪ እየ ላእኽሎ ይኹን ነገር ምንም ነገር የለይ ብዙሕ መስዋዕቲ ከፊልክለ ኢኽና ሂወትኪ ከድሕነኪ እየ ከም ልላ ያው በዓልቲ ምልእ ተስፋ እየ ያው ቲቲ እውን ከም ትሕጎስ ያው ፍሉጥ እዩ ማለት እዩ ምክንያቱ ገና ተስፋ የቆረፀት ኢለላ እምበር ተስፋ ተትቁርጥ ነራ ኣይትጥይቆይ ነራ ልዑ እዚ ጥያቄ እዚ ግን ናማ ድዩ ክጭክነለይ ባባየሲ ክጨክን ድዩ ኢላ እያና ወይ ድራማ ከማቶም ኣነ ለባዕለ እዚ ካሜራ ወሊዐ ፊልም እየ ዝሰርሕ ኣለኹ ዝመስለኒ ኣለና ያው ኣቤ ግን ያው እሺ ኢሉ ብታሕጓስ ተቐቢሉ ያው ኮላሊት ከም ልልግሰላ ነፅበ ያው ቲቲ ከዓ ተሓጒሳ ከም ተቕበለና ያው እሺ ኢሉ ኮላሊት ክልግሰልኪ እየ ዓጆ ክበርትዒ ኢሉ ከም ለፅናዕና በዓልቲ ምልእ ተስፋየ ቲቲ ምሕረት የውርደልኪ ዛንቤተይ እና ኮራን ተኸታተልቲ ቻናለይ ከዓ ሳዕ እዚኣ ሓቢርኩም ምሳይ ዝፀናሕኩም ብጣዕሚ እየ ልመስግን ይቐኒየለይ የኽብረለይ ኣይዞኺ በርትዒ ናበልኩም ተተባብዑ ኣሕዋተይ ብጣዕሚ እየ ልመስግን ያው እዚ ቪድዮ ዝሰርሐሉ ዘለኹ ሰዓተይ ከም ምድቃሰይ ብጣዕሚ ቀኒሰ ስራሕ ኢለ ድኺሙኒ ግን በቃ ትረኽመካ ተሎ ሓሳብ እውን ዝሓሰብካዮሲ ብተነካ ይጠፍአካ እዩና ግን ያው ንምስራሕ ላመንኮርና ኢና ያው ዶራ ጥዕምና ስለዝኾና ዶራ ልክዓ ጥዑም ስለዝኾነ ምንም ክንገብር ኣይንኽእል ኢና ከዛ ሰዓት እዚኣ ሓቢርኩም ምሳይ ዝፀናሕኩም ኣሕዋተይ ከዓ ብጣዕሚ እየ ልመስግን ይቐኒየለይ የኽብረለይ ብካሊእ ፅቡቕ ስራሕቲ ፅቡቕ ቪድዮታት ሳዕ ንራኸብ ሰባት ባይ ባይ ቴንክ ዩ